جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس سيتلا گيارس يعني شٽتلا ايڪادشي ورت جي ڪٿا سنڌيء ۾. ته توهان سڀئي پريم سان چئو شري گڻيش ڀڳوان جي جئي، شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، مور مڪٽ بنسي واري جي جئي. هيء پاپن جي ناس ڪرڻ واريء گيارس جو ورت سڀني ورتن ۾ اتم، ڌن دولت، وديا ۽ جس جي ڏيڻ وارو آهي. پوهه مهيني جي ڪرشن پڪش جي ٽيويهين چوويهين تاريخ هيء گيارس ٿيندي آهي، جنهن جي ڪٿا هن طرح آهي. پراتن ڪال ۾ مرتيو لوڪ ۾ هڪڙي براهمڻي ٿي گذري آهي، جا تمام گهڻي ڀڳتياڻي هوندي هئي. سڀني ديوتائن جي پوڄا ڪندي هئي. گهڻن اپواسن رکڻ ڪري پنهنجو شرير سڪائي ڇڏيو هيائين. سڄيء عمر ۾ براهمڻن ۽ يتيمن کي ڪڏهن به ان جو دان نه ڪيو هيائين. هڪڙي ڏينهن ڀڳوان دل ۾ خيال ڪيو ته هن براهمڻيء کي ان دان ڪرڻ جو اپديش ڏجي. اهو ويچار ڪري جوڳيء جو ڀيش بڻائي مرتيو لوڪ ۾ آيو ۽ هٿ ۾ کپر جهولي کڻي ان براهمڻيء ڪاوڙ ۾ اچي جوڳيء جي کپر ۾ هڪڙو مٽيء جو پٿر کڻي وڌو. ڀڳوان به ماٺ ڪري اهو مٽيء جو ڳوڙهو کڻي آشيرواد ڏيندو هليو ويو. ڪجهه ڏينهن کان پوء جڏهن ان براهمڻيء شرير تياڳيو، تڏهن ورتن، نيمن ۽ ٻين پڃن جي پرتاپ ڪري هوء وينڪٺ ۾ هلي ويئي. هن مٽيء جو ڳوڙهو دان ڪيو هو، تنهن ڪري ان کي هڪڙو مٽيء جو ٺاهيل سندر محلات رهڻ لاء مليو. پر ان سندر محلات ۾ ڪا به کاڌي پيتي جي چيز ڪانه رکيل هئي. تنهن ڪري تمام گهڻو وياڪل ٿي پرميشور کي ٻاڏائي چوڻ لڳي ته هي پرڀو! مان توهان جي ايتري پوڄا ڪئي، هيترا ورت نيم رکيا، انهيء ڀڳتيء جي بدلي افسوس جو هن سڃي محلات ۾ بک ٿي مران. ان جي اها وينتي ٻڌي ڀڳوان پرڳٽ ٿي درشن ڏيئي چيس ته هي براهمڻي! مرتيو لوڪ ۾ رهي تو پنهنجيء سڄيء عمر ۾ ان جي هڪ مٺ به دان نه ڪئي هئي، تنهنڪري توکي هتي ان ڪٿان ملندو؟ تو مٽيء جو ڳوڙهو دان ڪيو هو، جنهن جي بدلي توکي هيء مٽيء جو محلات مليو آهي. هاڻي تون هيء سيتلا گيارس جو ورت وڌيء پوروڪ سچي نشچي سان رک ته پوء تنهنجا سڀئي دک دور ٿي ويندا. ڀڳوان جي آگيا انوسار براهمڻيء وڌيء موجب سچيء ڀاونا سان سيتلا گيارس جو ورت رکيو ۽ پنهنجي شڪتيء انوسار ان، وستر، سونو، چاندي ۽ گهڻيئي ڀوشڻ دان ڪيائين، جنهن ڪري وري سورڳ لوڪ ۾ هر ڪنهن پرڪار جا مزا ماڻڻ لڳي. هن پاپين جي هن پاپن جي پاڙ پٽڻ واريء گيارس ڏينهن جيڪو منشيه دان پڃ ڪري ٿو، سو سدائين اروڳي رهي ٿو ۽ شرير جو دک ڪڏهن به نٿو ڏسي. سيتلا جي اپاسنا ڪرڻ ڪري هي منشيه ڪنگال، پڻ ۽ دريدرتا کان آجو رهي ٿو. هن گيارس ڏينهن ترن دان ڪرڻ جو وڏو مهاتم آهي. اهو منشيه سڀني پاپن کان ڇٽي پرم گتي پائي ٿو. تنهن ڪري هر ڪنهن منشيه کي گهرجي ته هن گيارس جو ورت رکي پنهنجو جنم سڦلو ڪري. سڀئي چئو پريم سان شري وشنو ڀڳوان جي جي. مور مڪٽ بنسي واري جي جي. شري ڪرشن ڀڳوان جي جي. گيارس ماتا جي جي. وشنو چاليسا، دوها، وشنو سنيئي ونئي سيوڪ چت لائي، ڪيرت ڪش ورڻن ڪرون ديجي گيان بتائي. نمو وشنو ڀڳوان کراري، ڪشٽ نشاون اکل بهاري، پربل جڳت ۾ شڪتي تمهاري، ترڀون ڦهل رهي اجياري. سندر روپ منوهر صورت، سرل سوڀاو موهني مورت، تن پر پيتامبر اتي سوهت، بيجنتي مالا من موهت. شنک چڪر ڪر گدا وراجي، ديکت دئتي اسر دل ڀاجي. ستي ڌرم مد لوڀ نه گاجي، ڪام ڪروڌ مد لوڀ نه شاجي. سنت ڀڳت سجن من رنجن، ڌنج اسر دشٽن دل گنجن. سک اپجائي ڪشٽ سڀ ڀنجن، دوش مٽائي ڪرت جن سجن. پاپ ڪاٽ ڀو سنڌ اتارڻ، ڪشٽ ناش ڪر ڀڳت ابارڻ. ڪرت انيڪ روپ پرڀو ڌارڻ، ڪيول آپ ڀڳتي ڪي ڪارڻ. ڌرڻ ڌينو بن تم هي پڪارا، تب تم روپ رام ڪا ڌارا. ڀار اتار اسر دل مارا، راوڻ آدڪ ڪو سهارا. آپ واراهه روپ بنايا، هرڻياڪش ڪو مار گرايا. ڌرمسيه تن سنڌو بنايا، 14 رتنن ڪو نڪلايا. املک اسرن دوند مچايا، روپ موهني آپ دکايا. ديون ڪو امرت پان ڪرايا، اسرن ڪو شوي سي بهلايا. ڪورم روپ ڌر سنڌو منجهايا، مندراچل گر ترت اٺايا. شنڪر ڪا تم ڦند ڇڙايا، ڀسماسر ڪو روپ دکايا. ويدن ڪو جب اسر ڊبايا، ڪر پربنڌ انهين ڍنڍوايا. موهت بن ڪر کلهي نچايا، اسهي ڪر سي ڀسم ڪرايا. اسر جلنڌر اتي بلدائي، شنڪر سي ان ڪين لڙائي. هار پار شو سڪل بنائي، ڪين ستي سي شل کل جائي. سمرن ڪين تمهين شيوراني، بتلائي سڀ وپت ڪهاني. تب تم بني منيشور گياني، ورندا ڪي سڀ سرت ڀلاني. ديکت تين دنج شيطاني، ورندا آئي تمهين لپٽاني. هو اسپرش ڌرم شتيماني، هنا اسر ار شو شيطاني. تم ني ڌرو پرهلاد اباري، هرڻاڪش آدڪ کل ماري. گڻڪا اور اجامل تاري، بهت ڀڳت ڀو سنڌو اتاري. هرئو سڪل سنتاپ هماري، ڪرپا ڪرئو هر سرجنهاري. ديکئو مين نج درش تمهاري، دين بنڌو ڀڳتن هتڪاري. چاهت آپ ڪا سيوڪ درشن، ڪرئون ديا اپني مڌسودن. جانو نهين يوگيه جب پوجن، هوئي يگيه استتي انومودن. شيل ديا سنتوش سلکشڻ، ودت نهين ورت بوڌ ولکشڻ. ڪرهون آپ ڪا ڪس وڌي پوجن، ڪمت ولوڪ هوت دک ڀيشڻ. ڪرئون پرڻام ڪون وڌي سمرڻ، ڪون ڀانتي ۾ ڪرئون سمرپڻ. سرمني ڪرت سدا سيوڪائي، هرشت رهت پرم گتي پائي. دين دکين پر سدا سهائي، نج جن جان ليو اپنائي. پاپ دوش سنتاپ نشائو، ڀو بنڌن سي مڪت ڪرائو. ست سمپتي the سک اپجائو، نج چرنن ڪا داس بنائو. نگم سدائي ونئه سناوي، پڙهي سني سو جن سک پاوي. نگم سدائي ونئه سناوي، پڙهي سني جو پڙهي سني سو جن سک پاوي. اوم جئي جگديش هري، سوامي جئي جگديش هري، ڀڳت جنو ڪي سنڪٽ، داس جنو ڪي سنڪٽ، ڪشڻ ۾ دور ڪري، اوم جئي جگديش هري. جو ڌياوي ڦل پاوي، دک بن سي من ڪا، سوامي دک بن سي من ڪا. سک سمپتي گهر آوي، سک سمپتي گهر آوي، ڪشٽ مٽي تن ڪا، اوم جئي جگديش هري. مات پتا تم ميري، شرڻ گئون مين ڪس ڪي، سوامي شرڻ گئون مين ڪس ڪي. تم بن اور نه دوجا، پرڀو بن اور نه دوجا، آس ڪرون مين جس ڪي، اوم جئي جگديش هري. تم پورن پرماتما، تم انتريامي، سوامي تم انتريامي. پار برهم پرميشور، پار برهم پرميشور، تم سڀ ڪي سوامي، اوم جئي جگديش هري. تم ڪروڻا ڪي ساگر، تم پالن ڪرتا، سوامي تم پالن ڪرتا. مين مورک ڪل ڪامي، مين سيوڪ تم سوامي، ڪرپا ڪرو ڀرتا، اوم جئي جگديش هري. تم هو ايڪ اگوچر، سڀ ڪي پراڻ پتي، سوامي سڀ ڪي پراڻ پتي. ڪس ود ملون ديا مين، ڪس ود ملون ديا مين، تم ڪو مين ڪمتي، اوم جئي جگديش هري. دين بنڌو. विषय विकार मिटाओ। पाप हरो देवा, स्वामी पाप हरो देवा। श्रद्धा भक्ति बढ़ाओ, प्रेमा भक्ति बढ़ाओ, संतन की सेवा। ओम जय जगदीश हरे। तन मन धन और संपत्ति सब कुछ है तेरा, स्वामी सब कुछ है तेरा। तेरा तुझको अर्पण क्या लागे मेरा। ओम जय जगदीश हरे। जगदीश्वर जी की आरती जो कोई नर गावे, स्वामी आरती जो गावे। कहत शिवानंद स्वामी, कहत शिवानंद स्वामी, मन वांछित फल पावे। घर लक्ष्मी आए, सब दुख मिट जाए। ओम जय जगदीश हरे। ओम जय जगदीश हरे, स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे। बोलिए विष्णु भगवान की जय।